Numéro 15, page 83 sur le livre. Un piston de masse grand M égale 1 kg peut coulisser sans frottement dans un cylindre ouvert à ses deux extrémités. إذا عندنا بيستون، البيستون هو القطعة يلي بنضغط فيها السرنج الإبرة عادة. De masse grand M égale 1 kg peut coulisser, يعني il peut se déplacer sans frottement dans un cylindre ouvert à ses deux extrémités. يعني عندنا cylindre ouvert، cylindre مثل الأسطر شكله مفتوح على أطرافه، والpiston il peut se déplacer à l'intérieur de ce cylindre. Le piston est relié à un ressort de masse négligeable et de raideur K égale 1500 Newton par mètre. Une balle de fusil A, يعني طابة صغيرة, assimilable à une particule de masse petit m égale 20 grammes, est animée d'une vitesse petit v dont la direction est confondue avec l'axe du ressort. Elle vient s'incruster dans le piston, يعني elle vient se fixer dans le piston au repos. اجت قعدت بقلب البيستون au repos. Des oscillations d'amplitude xm égale 30 cm prennent naissance. On a des oscillations d'amplitude xm égale 30 cm qui prennent naissance après l'accrochage de la masse petit m dans le piston. Calculer la vitesse de l'ensemble piston-balle juste après le choc. Calculer la vitesse de l'ensemble piston-balle juste après le choc. C'est la première question. Deuxième question, calculer l'énergie mécanique du système piston-balle terre lorsque le ressort est comprimé de X. أكيد هون exprimer, نحن حنحط exprimer l'énergie mécanique lorsque le ressort est comprimé de X. Déduisez l'équation différentielle qui régit le mouvement de l'ensemble et calculer sa période propre. Bien. فإذا numéro 15 page 83. هلا بالنسبة للفيجور أكيد إحنا عندنا أول شيء tuyau cylindrique أو cylindre. Voici le cylindre, هيدا الcylindre. هنفترض إنه هيدا الcylindre. Il est ouvert à ses deux extrémités مفتوح. طبعا اكيد السيلندر هون في له فورم سيركولار، يعني الباز تبعينه هن سيركولار. الباز تبعون السيلندر هن سيركولار، فينا ما نرسمهم يعني الباز. طبعا هيدا هو السيلندر. On a un piston de masse grand M، هيدا البيستون. طبعا البيستون حارسمه بلون تاني. افترض انه هيدا البيستون ايه voici le piston P de masse grand M هيدا اكيد il est relié à un ressort طبعا هيدا هو الريسور. Ici il y a un ressort. Il y a une petite balle ici, une petite balle. Voici la balle. Animée d'une vitesse petit v. طبعا هيدي هون البال petit v. الماس petit m. طبعا هون عندنا الماس petit m.
البيستون عنده ماس grand M. La vitesse petit v de la balle, elle est parallèle à l'axe, ou confondue avec l'axe. هيدا l'axe du piston, du ressort. تقريبا هيك. هيدا l'axe du ressort. البال هي كلها سوا هيك تقريبا هيك. Elle est confondue avec l'axe du ressort, la vitesse de la balle يعني اللي هو l'axe des X. احنا فينا ناخذ l'axe des X بهالشكل dans ce sens. طبعا هلا هون الباء اكيد بالرسمي هلا هون الفيتاس للبيستون هي زيرو، ما في البيستون هو اوروبو اكيد. البال عندها فيتاس بتي في انكونو. اكيد la balle doit s'incruster dans le piston، يعني في عندنا accrochage entre la balle et le piston. la balle et le piston يعني فينا نقول انه نفس الفيجور la même figure. Il y a accrochage entre la balle et le piston. صار في عنا accrochage entre la balle et le piston. Il y a accrochage entre la balle et le piston. طبعا هيدا الاكس اللي هو الاكس دي اكس orienté اجمالا vers la gauche. طبعا هيدا الانستان هو الانستان جوست ابري l'accrochage. هلا لو سيستم بيستون بلس بال، يعني هون عندنا الماس بتي ام اللي هي البال بي. Le système piston plus balle doit comprimer le ressort، يعني عندنا قصة فيجور فينا ناخدها هيك. طبعا هون il y a compression du ressort de XM. أكيد XM هي الامبليتود ماكسيمال، يعني الفالور ماكسيمال دو X. هنفترض إنه هون هي الإكس إم. طبعا هناخد نحن بيستون هون صار
والماس ام. هيدا البيستون. اكيد والماس ام اللي هون. هاي الماس ام accolé au piston. أكيد هيدا السيستم va comprimer le ressort. هلا اكيد هون ممكن يكون في عنا بقلب البيستون هون في عنا ترو كمان ترو، وهالبال هيدي فتت بقلب الترو فضغطت الريسور، اكيد ضغطته دون ديستانس اكس ام. هون عنا البوزيشن انيشيال للبيستون للسيستم اكيد. والمسافه اللي انضغطت هي اكس ام. طبعا هون الديستانس من هون لهون هي اكس ام، الكومبريسيون دو ريسور اكس ام. طبعا هون في عنا 3 انستان مهمين. عنا الانستان اول شيء au début يعني lorsque la balle et le piston sont séparés au début de l'expérience. La balle B est lancée avec une vitesse petit v, le piston, la vitesse du piston هي 0. هيدي الانستان، هيدا الانستان هو avant l'accrochage. في عنا الانستان هيدا هو juste après l'accrochage. هيدا هون juste après l'accrochage. juste après l'accrochage. وفي عنا الانستان après l'accrochage. هيدا الانستان après l'accrochage. après l'accrochage lorsque le ressort est comprimé de Xm. Le ressort est comprimé de Xm. طبعا هون الاكس ام هي 30 بعتقد بدهم يعطينا الاكس ام اللي هي 30 سنتيمتر، وعطينا الريدور للريسور اللي 500 نيوتن بار متر والماس. طبعا السؤال الاول كالكولي لا فيتيس دو لانسامبل juste après le choc. وهون عندنا question كمان déduire la vitesse petit v de la balle ainsi que la vitesse petit v de la balle ainsi que la vitesse de la balle avant le choc ainsi que petit v vitesse de la balle. فإذا الكيستيون الأول vitesse de l'ensemble juste après le choc. Première question A. Vitesse grand V du système اللي هو كله juste après le choc. Juste après le choc. Le choc. بنزيد عليه كمان la vitesse petit v ainsi que la vitesse petit v de la balle avant le choc. أكيد avant le choc. avant l'accrochage يعني.
فإذا المطلوب petit v, la vitesse petit v de la balle à déterminer. يعني بدنا نجيب grand v والفيتاس للسيستم والفيتاس petit v. إذا بنرجع على الفيجور الأولى، الفيتاس petit v، الفيتاس للبيستون هون هي زيرو، يعني هون البيستون هو immobile أكيد. البيستون هون هو immobile، يعني الفيتاس تبعته هو زيرو. الفيتاس للبيستون égal à zéro avant l'accrochage. الفيتاس للبال افون لاكروشاج ما بنعرفها طبعا، ولا بنعرف الفيتاس جوست ابري لاكروشاج. هي مطلوب الفيتاس للسيستم، الفي للسيستم ابري لاكروشاج، هن طالبينها السيستم اللي هو البيستون بلس بال. فاذا انا ما فيني استخدم الاكروشاج، يعني كونسيرفاسيون دو لا كونتيتي دو موفمون بور ديتيرميني لا فيتاس دو سيستم جوست ابري لاكروشاج، ما فيني اشتغل على الشوك افيك اكروشاج. ليه؟ لانه ما معي البيتي في ولا معي الجران في دو سيستم. كيف بدي اشتغل اطلع الفي دو سيستم؟ نحن بنعرف انه هيدا السيستم سي لوي كي ا كومبريمي لو ريسور. فاذا معي الاكس ام انا هي 30 سنتيمتر، يعني معي هون الفالور دو اكس ام اللي هي 30 سنتيمتر، فبقول لو سيستم اي بيستون بال سيلندر تار et énergétiquement isolé, acquis مع الريسور, pas de frottement. Donc, il y a conservation de l'énergie mécanique entre les deux instants. Il y a l'instant juste après l'accrochage, il y a un système énergie cinétique. أكيد الريسور ما بيكون allongé. هون ما بيكون allongé الريسور. يعني هون اللونجور للريسور كلها هي L0. هون كمان اللونجور هي L0. هون اللونجور هي L0 moins X. اللونجور هي L0 moins XM. اللونجور عم بحكي. فاذا هون بما انه اللونجور هي L0 معناتها ما في عندنا اللونجمون، في عندنا هون بس انرجي سينيتيك. هون في عندنا انرجي بوتنسيال الاستيك كار لو ريسور اي كومبريمي دو اكس ام. فاذا ما بقدر انا اشتغل على الشوك افيك اكروشاج نقول بي افون ايجال بي ابري. Pourquoi? Parce que la vitesse de la balle petit m est inconnue, la vitesse du système est inconnue. أنا بدي طلع الفيتاس للسيستم juste après l'accrochage. فإذا باخذ الفيجور 2 والفيجور 3. يعني on applique la conservation de l'énergie mécanique entre les deux instants juste après l'accrochage et après l'accrochage lorsque le ressort est comprimé de XM. فإذا السيستم بنقول السيستم هو ريسور cylindre piston et balle عفوا balle terre et énergétiquement isolé. Système فإذا ressort cylindre piston balle terre. هيدا السيستم كله سوا et énergétiquement isolé. Et énergétiquement isolé. Pas de frottement. Et pas de réaction chimique. Ou nucléaire. Il n'y a pas de force de traction. Donc, il y a conservation de l'énergie mécanique entre les deux instants. شو هن هالدوز انستان؟ initial يلي هو instant juste après l'accrochage, juste après
l'accrochage. طبعا بالانستون جوست ابري l'accrochage بيكون بعد الريسور ما تمدد. والتي فينال instant où le ressort est comprimé au maximum. Au maximum. طبعا هون كيف بدنا بهالحاله الانستانت انيشال انستان جوست ابري لاكروشاج اكيد السيستم بيكون عنده انرجي سينيتيك. هون بيكون في عندنا انرجي سينيتيك، يعني بتكون الانرجي سينيتيك للسيستم انرجي سينيتيك هي 1 demi fois m du système, m le système fois la vitesse du système au carré. طبعا ما بيكون في عندنا اي بي او، الاي بي او بتكون زيرو، الاي بي او انيشال بتكون زيرو، وما بيكون في عندنا اي بي بي لانه اصلا حناخدها نحن كونفوندو افيك لاكس دي زيكس. هون ما في عندنا اي بي بي اصلا لانه الريسور هو اوريزونتال انيشال. بالنسبه للانستان où le ressort est comprimé au maximum، au maximum يعني بالفيجور الاخيره اذا انضغط الريسور على الاخير الاكس ايجال ا اكس ام بتكون الفيتاس هون زيرو، يعني بتكون الفيتاس ايجال ا زيرو للسيستم. ما بيكون في عندنا او سي بس بيكون في عندنا او بي او. يعني هون بهالحاله بيكون عندنا الاو سي فينال، بتكون الاو سي فينال هي 1 demi، هي بتكون زيرو، والاو بي او فينال او بي او فينال بتكون 1 demi كا اكس ام او كاري، كا اكس ام او كاري. واكيد الاو بي بي فينال بتكون زيرو، او بي بي فينال بتكون زيرو. هلا ليش هون الالونجمون هو اكس ام؟ لانه اذا نطلع بالفيجور كانت اللونجور للريسور L0 صارت L0 موان اكس ام. لما بدنا نعمل دلتا ال بدنا نعمل L0 موان اكس ام موان L0 حيطلع موان اكس ام، فحتطلع معنا اللونجمون هو موان اكس ام. مشان هيك الاو بي او هي 1 demi كا اكس ام او كاري. طبعا هون il faut appliquer la conservation de l'énergie mécanique، يعني بدنا نقول EM initial. برجع بذكر الانستان initial هو الانستان où le ressort ne s'allonge pas juste après l'accrochage أكيد. Égal EM final est égal à EM final اللي هو الانستان où le ressort est comprimé au maximum. بتكون الفيتاس للسيستم زيرو، فحيطلع عندنا هون بالنسبه للاو ام انيشال هن مجموع كل هول، يعني او سي انيشال بلس او بي بي انيشال بلس او بي او انيشال égal EC final plus EPP final plus EPE final. طبعا الاو سي انيشال هي حتكون 1 demi ام du système fois v du système au carré juste après l'accrochage. الاو بي بي اكيد زيرو، الاو بي او انيشال لانه طول الريسور ضل ال 0 0، الاو سي فينال هي زيرو لانه il est comprimé au maximum، الاو بي بي على طول زيرو لانه اصلا الاكس دي زيكس هو نيفو دو ريفيرونس دو انرجي بوتنسيال دو بيزونتور. الاو بي او فينال هي 1 demi كا اكس ام او كاري، فحيبقى منهم 1 demi fois m du système M le système fois la vitesse grand V du système juste après l'accrochage est égale à 1 demi kxm au carré. kxm au carré. طبعا en simplifiant par 1 demi حيطلع معنا le V carré égale kxm carré sur M du système. V carré
V du système, yani au carré, V carré, grand V carré du système, est égal à K xm au carré sur grand M du système. Implique que V du système est radical de K xm carré sur grand M plus petit m. Implique que Vs égale radical de 1500 fois 0,3 au carré sur الماس للبيستون يلي هي 1 كيلوغرام بلس 20 جرام يعني بلس 0,02 بيطلع معنا 1 كيلوغرام بلس 0,02 أكيد كيلوغرام. Masse en physique est toujours en kilogrammes. هيدي الجرام في du système. بيطلع لنا fois 0,3 au carré « 11,5 V du système égale à 11,5 mètres par seconde. طبعا هيدي هي الفيتاس للسيستم. هيدي اسمها فيتاس للسيستم juste après l'accrochage. C'est la vitesse du système juste après l'accrochage. طبعا انا بدي ارجع طبعا الفيتاس للسيستم juste après l'accrochage يعني هون ici. Après l'accrochage, le système possède une vitesse, هيدي الفيتاس تبعته. هي الفيتاس رايحة هيك أكيد dans le sens positif يلي هي grand V. هي الجران في du système. طبعا هيدي السيستم il va comprimer هيدا السيستم بيستون مع البال أكيد il va comprimer le ressort de distance x1. هلا déduire la vitesse petit v de la balle avant le choc. يعني بدنا نشوف نحن قديش الفيتاس هلا للبال avant le choc. نحن صار معنا الفي du système، معنا الفي للسيستم اللي هي après le choc، ومعنا الفيتاس للبيستون avant le choc. بدنا نجيب الفيتاس de la balle. فإذا شو بعمل؟ j'applique la conservation de la quantité de mouvement sur le système piston-balle avant et après l'accrochage. يعني بدي اشتغل هلا بشوك avec accrochage pour déterminer la vitesse pour déterminer la vitesse petit v de la balle avant le choc, avant l'accrochage. يعني. Il faut appliquer, ou on applique la conservation de la quantité de mouvement. La conservation de la quantité de mouvement.
durant l'accrochage أكيد durant l'accrochage أو pendant l'accrochage. يعني بنقول P avant l'accrochage égale P après l'accrochage. P avant l'accrochage. L'accrochage égale P après l'accrochage. Après l'accrochage. طبعا احنا شو عرفنا انه في accrochage هون؟ نرجع للدوني. elle vient s'incruster dans le piston au repos، يعني قعدت بقلب البيستون au repos، لزقت عليه يعني. فاذا P avant l'accrochage égale P après l'accrochage. شو عندنا avant l'accrochage؟ اذا نطلع على الفيجور 1 هيدا avant l'accrochage، هون avant l'accrochage اكيد هيدا الانستان هو avant l'accrochage. شو عندنا avant l'accrochage؟ عندنا deux particules، وحده P1 وحده البال والثانيه البيستون séparés. après l'accrochage صاروا سيستم واحد. فاذا بنقول عندنا P للبيستون piston plus P de la balle P de B vecteur أكيد égale P du système. P du système اللي هو البيستون plus balle du système. طبعا ال P للبيستون هو grand M fois V للبيستون. P للبيستون أصلا زيرو لأنه le piston est au repos. يعني عندنا ال P للبيستون هو grand M للبيستون grand M fois grand V يلي هي أكيد زيرو. V للبيستون يلي هي زيرو. P للبال هي petit m fois petit v للبال يلي هي différent de زيرو أكيد est égal P للسيستم هي الجران M plus petit m للبيستون، يعني الجران M للبيستون plus petit m للبال اللي هي الماس للسيستم fois grand V du système اللي طلعناها قبل. هيدي طبعا هون زيرو فيكتور. فنحن إذا بدنا نجيب البتي في فيكتور، البتي في فيكتور est égal petit v هي الفيتاس de la balle هي grand M plus petit m يلي هن الماس للسيستم كله سوا fois grand V du système sur petit m. طبعا cette relation montre que petit v et grand V du système sont collinéaires de même sens. Petit v et grand V du système sont collinéaires de même sens, ليش؟ لأنه الكونستانت اللي بوزيتيف collinéaire de même sens. طبعا البتي في هي الفيتاس دو لا بال والجران في هي الفيتاس للسيستم جوست ابري لاكروشاج. دو ميم سونس طبعا لانه الجران ام بلس بتي ام سور بتي ام الكونستانت هيدي هي بلو جران كو زيرو. فمشان هيك هول الفيكتور في ايجال كا فوا في اس بيكونوا كولينيير دو ميم سونس. En valeur algébrique, en valeur algébrique, en valeur algébrique, en valeur algébrique, petit v égale grand M plus petit m sur grand M fois la vitesse du système en valeur algébrique. يعني est égal à 1 plus 0,02 kg
sur 1 kg fois la vitesse du système اللي طلعت معنا 11.5 متر per seconde. طبعا هون كيلوغرام وتحت كيلوغرام. يعني عندنا 1.02 fois 11.5 1.02 fois 11.5 divisé par 1. 1.02 fois 11.5 بيطلع معنا 11.73. متر par seconde. طبعا هون الفيتاس للسيستم هي 1500 multiplié par 0.3 exposant 2 divisé par 1.02 est égal radical 11.5. OK. On a appliqué la conservation de la quantité de mouvement P avant اللي هو P للبيستون plus P للبال. P للبيستون هون عندنا البتي sur petit m عفوا هون sur petit m هون sur petit m فإذا هون petit m يعني هون مش 1 كيلوغرام بيطلع عنا 0.02 كيلوغرام ف 11.5 الجواب بيطلع 500 شوي يعني لازم يطلع الرقم كبير لأنه البال وزنها كتير خفيف بالنسبة للبيستون البال وزنها كتير خفيف ف 1.02 fois 11.5 divisé par 0.02 586.5 الجواب 586.5 متر par seconde. طبعا الفيتاس للبيستون جوست ابري لو شوك طلعت معنا 11.5 الفيتاس دو لابال لانه وزنها خفيف لازم تطلع كثير كبير. طبعا هون بدنا ننتبه انه نحن عم نقسم على بيتي ام، بيتي ام هي الماس دو لابال، فاذا البيتي في الفيتاس للبال avant le choc هي 586.5 متر par seconde. طبعا اذا بدنا نطلع الفيتاس كفيكتور بنحط لها اي، يعني اذا بدي اكتب انا الفيكتور فيتاس فيني احط له اي لانه هو رايح فير لا غوش suivant l'axe des x. هيدي هو الفيتاس دو لا بال 86.5 هيدا avant le choc. طبعا الكيستيون ب هلا calculer l'énergie mécanique. هلا هن هون بالكتاب كاتبين calculer l'énergie mécanique du système lorsque le ressort est comprimé de x. قايلين calculer، نحن فينا نعمل لها calcul لانه نحن بنقول انه l'énergie mécanique est constante. يعني on peut chercher la valeur de l'énergie mécanique en choisissant un instant particulier. يعني فينا نختار الانستان نطلع الانرجي ميكانيك للسيستم lorsqu'il est comprimé de x. lorsqu'il est comprimé de x يعني مش بهي الرسمه اتي كالكونك بنضغط x تحت الاكس ام. اوكي، مش ضروري نكون اخذينه بهي، يعني فينا ناخذ مثلا كومبريسيون دو اكس هو هون هيك كومبريمي دو اكس يعني لهون، مش ضروري يكون اكس ام، يعني اكيد اكس يعني اكس كالكونك. هيدا الانستان هون هو تي كالكونك، تي كالكونك بيكون الريسور هو كومبريمي دو اكس. اوكي، يعني المسافه من هون لهون هي اكس. طبعا لحتى نحن نطلع الفالور للانرجي ميكانيك لانه قايلين كالكولي، فينا نقول انه الانرجي ميكانيك اتي كالكونك ات ايجال ا انرجي ميكانيك لوسك اكس ات ايجال ا اكس ام. هيك بتقدر تطلع معنا الفالور للانرجي ميكانيك.
فاذا بالبارتي ب بدهم الانرجي ميكانيك كالكولي. هو قايل بالكتاب كالكولي، يعني فينا نطلع بدنا نطلع الانرجي ميكانيك كفالور بور اكس. اوكي، فينا نطبق الكونسيرفاسيون دو لينرجي ميكانيك، بنطبق الكونسيرفاسيون دو لينرجي ميكانيك. كيف نطبقها؟ بنقول ام à t quelconque يعني x et v est égal à EM pour x est égal à xm و v égal à 0. يعني نحن معنا الاكس ام، فبتطلع عنا اذا حطينا بدل الفي 0 هي الانرجي ميكانيك اتي كالكونك هي 1 دمي كا اكس 2 بلس 1 دمي ام في كاري، تطلع 1 دمي كا اكس ام او كاري، كا اكس ام او كاري. طبعا هيدي الانرجي ميكانيك فينا نعمل لها كالكول لانه معنا الكا ومعنا الاكس ام، يعني بتطلع 1 دمي فوا 1500 نيوتن par mètre multiplié par 0,3 au carré. Multiplié par 0,3 au carré. يعني بده يطلع عنا 1500 fois 0,09 divisé par 2. بيطلع عنا 67,5 جول énergie فإذا mécanique à t quelconque يعني en fonction de x et v تطلع عنا égal 67,5 جول. نرجع بنعيد الكالكول 0,3 exposant 2 fois 1500 égale divisé par 2 بيطلع 67,5 جول. طبعا كالكولي هون عندنا كالكول يعني الفالور، بدنا نطلع الفالور دو déduire l'équation différentielle. هلا لنطلع الايكواسيون déduire l'équation différentielle، لحتى نطلع الايكواسيون différentielle بدنا نكتب الاكسبريسيون دو l'énergie mécanique et on dérive. فاذا كيف بدي اطلع الايكواسيون ديفيرونسيال؟ احنا معنا او ام اتي كالكونك ايجال 67,5، فينا نقول الاو ام اتي كالكونك هي 1 demi k x2 1 demi k x2 plus 1 demi facteur de m plus m fois v carré اللي هي الانرجي سينيتيك للسيستم اتي كالكونك. ما تنسوا انه السيستم مؤلف من البيستون والبال لانه عنده اكروشاج. طبعا الفي à l'instant t est égal à EM اللي هي 67,5 اللي هي كونستانت جول. هلا شو بعمل؟ بقول له dérivons par rapport à t، dérivons par rapport à t، dérivons par rapport à t. لانه لطلع انا الايكواسيون ديفيرونسيال بدي اكتب انه الاو ام هيدي الاو ام كلها هي كونستانت، سا ديريفي ات ايجال ا 0. شو حيطلع عنا؟ حيطلع معنا الديريفي لل 1 دمي كا اكس 2 كا اكس 2 plus 1 demi facteur de petit m plus grand M V carré prime كلها est égal à 0. Pourquoi? لأنه هيدي هي constante quel que soit x et t، quel que soit t. Sa dérivée est égale à 0. بعمل dérivée يعني حيطلع عندي mv v prime 1 demi k fois 2x x prime يعني la dérivée de 1 demi k x2 هي 1 demi k fois 2x x prime 1 demi k fois 2x x prime plus 1 demi m plus petit m fois 2 v v prime égale à 0. طبعا هون على جنب بدي اقول له or x prime est égal à v
et V' égale à x secondes est égal à A. Car le mouvement est un mouvement rectiligne. بيطلع عنا x prime k x prime en simplifiant par 2 plus grand M plus petit m, grand M plus petit m fois V' est égal à 0. طبعا الاكس بريم هي في، فينا ناخذ في فاكتور كومان، بيطلع عنا كx plus grand M plus petit m fois V'. est égal à 0. أكيد ال V هي différent de 0 ما بتكون على طول égal à 0 فحيطلع عنا مين الإيجال à 0 حيطلع عنا kx plus grand M plus petit m fois x secondes est égal à 0. On divise par grand M plus petit m. En divisant, par exemple, grand M plus petit m, on aura secondes plus k sur grand M plus petit m fois x égale à 0. طبعا هيدي هي l'équation différentielle de second ordre en x المطلوبة. Sans second membre, أكيد. Déduisez l'équation différentielle qui régit le mouvement de l'ensemble et calculez sa période propre. أكيد cette équation différentielle est de la forme, ou cette équation différentielle est de la forme x secondes plus oméga 0 carré x égale à 0 لأنه ما معنا نحن solution, ou cette équation différentielle et de la forme x secondes plus oméga 0 carré x égale à 0. Avec oméga 0 carré égale k sur grand M plus petit m. Où oméga 0 est radical de k sur grand M plus petit m. هيدي oméga 0. La période propre T0 هي 2 pi sur oméga 0. La période propre T0 هي 2 pi sur oméga 0. يعني 2 pi sur radical de k sur grand M plus petit m implique T0 هي 2 pi radical
de grand M plus petit m sur K est égal à 2pi radical de grand M plus petit m, il est 1 plus 0,02 kg sur 1500 newtons par kilogramme. On aura 0,16 secondes. D'où T0 est égal à 0,16 secondes. C'est la valeur de la période propre. طبعا الvaleur de la période propre هي 1,02 divisé par 1500 multiplié par 2pi. 0,16 à peu près 0,16 secondes. طبعا هيدي هي الvaleur de la période propre. طبعا هلا اذا جيت انا وقلت question supplémentaire C par exemple, sachant que C, sachant que l'équation horaire du mouvement, ou sachant que la solution que x égale à xm multiplié par cosinus de oméga 0t plus phi. X est égal à xm cosinus de oméga 0t plus phi est une solution de l'équation différentielle. L'équation différentielle. Déterminer les valeurs, déterminer la valeur de phi, puis écrire l'équation horaire du mouvement. Déterminer la valeur de phi, la constante phi. De la constante phi. Puis écrire l'équation horaire du mouvement. L'équation horaire, puis écrire l'équation horaire du mouvement. كيف بنكتب الايكويشن اورير du mouvement؟ طبعا الايكويشن اورير هي هيدي نفسها x على انستان t يلي هي xm كوسينوس دو اوميجا 0 t بلس في، بس طبعا بدنا نطلع الكونستانت xm واوميجا 0 اي في. هو طالب الفي بالاول، اوميجا 0 بنطلعها من البيريود بروبر 2 بي سور تي 0 او من راديكال دو 4 سور ام بلس ام. الاكس ام معناها اياها 30 سنتيمتر. فاذا كيف بدنا نطلع الفي؟ الفي ديبون دي كونديسيون انيشيال. الفي dépend des conditions initiales. Des conditions initiales. Conditions initiales يعني début des oscillations. طبعا شو هن les conditions initiales؟ à t égale à 0 يعني début des oscillations. début des oscillations. شو كان عندنا؟
كانت عندنا الفيتاس في 0 اكيد الاكس 0 هي 0 الاكس 0 ايجال ا 0 et V0 اللي هي الفي للسيستم اللي هي 11.5 متر بر سكند. ليه؟ لانه نحن اول ما بلشنا امتى بلش الاوسياسيون؟ بلش من هون. هون اول شيء جوست ابري لاكروشاج بلش الاوسياسيون، يعني هون فينا نعتبره ديبيو ديز اوسياسيون، فينا ناخذ هيدي النقطه هي الاو الاوريجين طبعا مع هون الاوريجين للريبير، يعني معناتها كالي لا فالور دو اكس 0 السي اكس 0 هي 0 اكيد، والفيتاس هيدي اللي هي الفي للسيستم اللي هي 11.5 هي الفيتاس ماكسيموم اكيد. اكس 0 كيف بدنا نطلع الاكس 0؟ اون رامبلاس تي بار 0، يعني معنى الاكس اون رامبلاس تي بار 0 بنقول اكس 0 هي اكس ام كوسينوس في، هي لازم تكون 0 est égal à 0. implique اكيد الاكس ام ديفيرون دو 0 فبتطلع الكوسينوس في ايجال ا 0، يعني في ايجال بي سور 2 او موان بي سور 2. في ايجال بلس بي سور 2 radian ou moins pi sur 2 radian. هلا كيف بدنا نعرف اذا اي وحده بدنا ننقي؟ بدنا نروح على الكونديسيون الثانيه اللي هي الفي 0، الفي 0 هي بلو جران كو 0 اكيد. الفي 0 كيف بدنا نطلعها؟ بنكتب الفي على انستان تي يلي هي اكس بريم يلي هي موان اكس ام اوميغا 0 سينوس اوميغا 0 تي بلس في. à t égale à 0 on remplace t égale à 0 v0 شو بتطلع؟ v0 هي موان اكس ام اوميغا 0 سينوس دو في. هيدي هي الفي 0. هلا مره بناخذ الفي ايجال ا بلس بي سور 2 on remplace في ايجال بلس بي سور 2، يعني بنقول بور في ايجال بلس بي سور 2 راديان بنجيب الفي 0 بتطلع معنا نيجاتيف. اوكي بور في في ايجال ا بلس بي سور 2 راديان. بنجربها بقلب الفي 0 لانه نحن طلعنا الفي من الاكس 0، ما فينا نجربها بالاكس 0، نعملها فيريفيكاسيون دون في 0. في 0 est égal à moins xm oméga 0 sinus de pi sur 2 radian. sinus de pi sur 2 هي 1 فبتطلع نيجاتيف. هيدي كونستانت نيجاتيف ضرب 1 بيطلع نيجاتيف معناتها ا ريجيتي، فاذا ا ريجيتي pour phi égale à moins pi sur 2 radian الفي 0 هي moins xm oméga 0 sinus de moins pi sur 2. سينوس دو موان بي سور 2 هي موان 1، يعني هيدي بتطلع موان 1، يعني حيطلع معنا بلس اكس ام اوميغا 0 اللي هي بلو جران كو 0.
لأنه الإكس إم est toujours plus grand que 0 الأوميغا 0 est plus grand que 0 فهيدي هي acceptable. فإذا دو في égal moins pi sur 2 radian. دو في égal moins pi sur 2 radian. طبعا الاوميجا 0 نحن مطلعين البريود تي 0 مطلعين الاكسبريسيون دو اوميجا 0 فينا نطلعها دغري. الاوميجا 0 هي راديكال دو كا سور ام سور جران ام بلس بوتي ام مشان نطلع الفالور ونحطهم بقلب الايكواسيون اورال يلي هي راديكال دو 1500 sur 1,02. 1500 divisé par 1,02, 38,4. Oméga 0. À peu près 38,4 radians par seconde. طبعا الاوميجا 0 بدي اذكر انه هي البولساسيون يعني elle indique la rapidité des oscillations. الاكس ام هي 30 سنتيمتر يعني 0,3 متر par hypothèse. هي 30 سنتيمتر يعني 0,3 متر. فشو صارت الايكواسيون اورير؟ l'équation horaire du mouvement هي x à l'instant t est égale à 0,3 mètres يعني 30 سنتيمتر 0,3 متر كوسينوس لأنه أنا أعطيتكم إياها كوسينوس الأوميجا 0 يلي هي 38,4 تي moins pi sur 2 radian لأنه الفي طلعت معنا moins pi sur 2 radian 0,3 cosinus de 38,4 t moins pi sur 2 radian لأنه أنا الفي طلعت معي moins pi sur 2 radian لأنه أتي إيجال à 0 قلنا الإكس 0 هي 0 بيطلع الكوسينوس هو 0 فالفي بتكون يا pi sur 2 يا moins pi sur 2 هيدي هي الإيكواسيون horaire du mouvement طبعا هيدا البارتي سي l'équation horaire du mouvement. هلا في حال طلب مني الالور للإكس en fonction de t في حال طلبت مني الالور de x en fonction de t l'allure de x en fonction de l'élongation يعني de l'élongation الالور يعني الجرافيك في حال أنا طلب مني الallure de l'élongation x en fonction de t كquestion supplémentaire شو بعمل ساعتها؟ طبعا باخذ الإكس أنا بنقلها وهيدي الإكس
x égale 0,3. طبعا الاكس هي à l'instant t هي 0,3 cosinus de 38,3 اللي هي الأوميغا 0 تي moins pi sur 2 راديان. moins pi sur 2 راديان. طبعا بدي اعمل الالور، يعني بدي ارسم الجرافيك ريبريزونتون اكس ان فونكسيون دو تي. شو بقول له؟ بدي اخذ فالور بارتيكوليير دو تي. شو هن الفالور بارتيكوليير دو تي؟ اول فالور بارتيكوليير 38,3 تي égal à 0. ثاني valeur 38,3 t égale pi sur 2 radian، لأنه هيدي هي الأوميغا تي. ثالث valeur 38,3 t est égal à pi radian. رابع valeur 38,3 t est égal à pi 3 pi sur 2. 3 pi sur 2 et ainsi de suite. برجع 2 pi. هلا هن بعتقد اول اثنين بيكفوا، لازم يكفوا اول اثنين. Si 38,3 t égale à 0 يعني t est égal à 0 اكيد، لانه t هي 0 sur 38,3 حيطلع عندي الاكس à t égale à 0 يعني x 0 حتطلع 0,3 cosinus de 0 moins pi sur 2. يعني محل هيدي بدي احط 0. محل هيدي بدي احط الفالور اللي هي 0. كوسينوس دو موان بي سور 2 هي 0، فبتطلع اكس 0 ايجال ا 0. فاذا اكس 0 ايجال ا 0. هي اول فالور. pour t égale à 0 x 0 égale à 0. 38,3 t égale pi sur 2 يعني معناتها t هي pi sur 2 fois 38,3. يعني 3,14 divisé par 2 fois 38,3 0,04 0,04 secondes. طبعا اذا بتتذكروا انه البريود هي 0,16. البريود هي 0 يعني هيدي هي تي 0 sur 4. ليه؟ لانه نحن دارسين بالكور انه بي سور 2 هي على سيرك تريجونومتريك ربع البريود، فالتي 0 هي 0,16 طلعت معنا ديفيزي بار 4 بيطلع تقريبا 0,04. بنحط بنحط الفالور هيدي البي سور 2 بقلب الايكويشن بيطلع اكس ايجال 0,3 cosinus de pi sur 2 moins pi sur 2. بنحط pi sur 2 يعني محل هيدا الرقم 38,3 t بدنا نحط pi sur 2 moins pi sur 2 بيطلع 0 يعني 1. cosinus de 0 1 يعني بده يطلع 0,3. 0,3 يعني الاكس بدها تطلع 0,3 اللي هي اكس ام. يعني اول يعني هي اكس ام. طبعا اذا بنرجع بنكفي هون بده يطلع معنا 0، هون بده يطلع معنا موان اكس ام اي انسي دو سويت. طبعا هون بدنا نرجع نقول 38,3 تي ايجال ا بي. التي حتطلع تي 0 سور 2 يعني حتطلع 0,08. هون حيطلع معنا 3 تي 0 سور 4 يعني تقريبا 0,12. ونفس الطريقه يعني بنبدل كل مره بدنا نبدل 38,3 تي مره بي 0 مره بي سور 2 مره بي مره 3 بي سور 2 et ainsi de suite et on trace le graphe. طبعا نحن الجراف اللي بدنا نرسمه هلا فونكسيون دو تي. هيدا x en fonction de t.
دايما نحن بالفونكسيون سينوزويدال بنقسم الابسيس ل4 ديفيزيون 3 4. هون بنحط تي 0. طبعا هون قديش معنا التي 0 نحن 0.16 لانه نحن طلعت معنا التي 0 تقريبا 0.16 سكوند. هون الاكس ان متر او ان سنتيمتر وهون تي ان سكوند. هون اكس ان متر. فيكم ترسموها ان سنتيمتر مش غلط. طبعا عندكم هون تي 0 البريود بروبر يعني اللي هي 0.16 سكوند. تي 0 اكيد انا الرقم اللي معي اياه للتي 0 اللي طلعته بالاكزرسيس هو 0.16. فهون لازم يكون عندكم تي 0 سور 4 اللي هي 0.04 وهون تي 0 سور 2. هلا عندنا هون الاو طبعا حناخذ نحن الماكسيموم 30 سنتيمتر يعني 3 ديفيزيون يعني 0.3 متر 1 2 و3. نفس الشيء من تحت 1 2 و3. طبعا اتي ايجال ا 0 اكس 0 ايجال ا 0 بعد ربع بريود يعني اوميجا تي ايجال بي سور 2 صارت اكس ام. بعدين عندنا ا تي 0 سور 2 0. بعدين عندنا مينيموم موان اكس ام. بعدين في عندنا 0. فاذا الكورب سينوزويدال هي هيك شكلها. هيك. طبعا هيدي هي الالور دو اكس ان فونكسيون دو تي. et ainsi de suite. طبعا فينا نزيد السربة فبتصير بتطلع على الماكسيموم et ainsi de suite.